یاو شێخ هەڕگاواون مەیلەکەی لەیلێ، سەر بە سەر وە گیاون هەرزاونەن خەیلێ. جۆشە کوورەی مەیل دڵستاونیەن، دەواش هەواوی فەرد زمستاونیەن. جۆشە کوورەی مەیل دڵستاونیەن، دەواش هەواوی فەرد زمستاونیەن. ئۆساوی بلووربەن پەنجەرەی کاوان، ئاوینەسازیش وزدەو شەتاوان. وەروێ بەرد ئەوبەست گرد گوزەرگاویێ، دویاو زیزشەن دڵا هەڕاویێ. هاوینە دڵ لواو ئاماوش پەی نیەن، مەکیاونەش پەی چێش نەسیم کۆشیەن. نەسیم پەنجەی پاڵ ئەر سەردی کێشان، بلاورە ژنە تۆی دڵ دەروون ڕێشان. شۆن هەن نەی سەروەخت سازاون پەی دەلیل، جە هەر سەربەرزێ هەر سدیڵەم میل. بشۆ چونی ئاواوی وەی دووی سەردەوە، بێ پەرساو بناوڵ وەی دوو فەردەوە. باڵاخاونەی چەم دێواونەکەی تۆ. باڵاخاونەی چەم دێواونەکەی تۆ، بانە ناو وە گڵ ئاساونەکەی تۆ. تکەژ عاجز کەرد خەیاڵو کێشدا، ئازیز بۆ جاورێ پاونیەر پێشدا. ئازیز بۆ جاورێ پاونیەر پێشدا.